السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. في المقطع الأول أو في الفيديو الأول تحدثنا عن كيفية التعامل مع هذا التطبيق والذي يسمى كينماستر، وكيفية إنشاء فيديو محترف عليه. والآن سنتحدث عن كيفية الترانزيسيون، تطبيق الترانزيسيون أو الانتقالات على أو ترانزيشن على الفيديو. نبدأ بسم الله، نضغط هنا وندخل إلى على سبيل المثال هذا الفيديو. سأخذ هذا الفيديو كما ترون، سأقوم هكذا. فلا هذا الفيديو وجدته على الإنترنت، سأقص الفيديو، أقصه هنا وأقصه هنا وأقصه هنا وأقصه هنا. كما رأيتم قصص الفيديو على 1 2 3 4 أو 5 أجزاء. سأقصه أيضا هنا. نعم، الآن لدينا فيديو أو مقطع مقصوص إلى مجموعة من الأجزاء. سأشغل الفيديو. Quand je vois toute la souffrance, quand je vois les maladies qu'on fabrique, quand j'entends et que je vois les noms de maladies. سأوقف الفيديو، سأذهب إلى هنا، إلى المكان هنا. سأقوم بالضغط على هذا. رأيتم مجموعة من الترانزيسيون. Vous avez transition avec la vidéo. رأيتم ترانزيسيون آخر، انتقال آخر، انتقال آخر، انتقال آخر، انتقال آخر. وسأقوم سأقوم بقطع الفيديو. سأقوم بمسح هذه لكي يكون المقطع صغيرا، لكي لا يأخذ مجموعة منها، ليأخذ الوقت. هنا سأقوم هكذا، سأقطع هذا الفيديو إلى 4 أجزاء. هذا الفيديو صغير كي أريكم كيف نقوم بالانتقالات الاحترافية على الفيديو. تقطيع، نعم قطع وقطع. هنا أمسح هذا لتبقى عندي دقيقة من الحديث. نعم، هنا أقوم بالترانزيسيون إكلا فيديو كما رأيتم، أو لينيت دوس. هنا أجور، رأيتم هنا آخر، هنا آخر. نعم، هنا إجرام شيفت. هذو هما الانتقالات الاحترافية التي تستعمل. وكما رأيتم هنا انتقال آخر، انتقال جميل جدا. هذا يعمل زوم. انتقال لفواياج، رأيتم السفر. هنا التكست إذا أردت أن أكتب عنوانا. هنا لي مالادي، sont par exemple fabriqués, accent. Les maladies sont fabriquées. هنا وأضع les maladies sont fabriquées. هنا malade، وهنا convalescence. On écrit adolescence un mot comme ça. Hنا on écrit guérison. Et seulement 10 mots, guérison. Voilà. Et on clique ici. Et maintenant, M'a dit un professeur de cancérologie très connu. Il y a des diabètes en pagaille. هنا أن يأخذ مدة طويلة. نقوم هكذا. إذا رأيت مدة قصيرة فنقوم بهذا الاختيار. أنا أريد مدة طويلة لكي يظهر هذا النص. Un cancer
sur 2 personnes et demie, m'a dit un professeur de cancérologie. Des maladies, il y en a de tous les côtés. Maladie de Lyme, on en invente toujours de nouvelles. Et il y a de plus, et on est malade de plus en plus jeune. Des dépressifs, des suicidaires. Quand j'étais en... سأريكم انتقال آخر. هنا أقطع الفيديو ساندر دولاتيت، أي قطع من الاختيار كما رأيتم الاختيار الثالث. هنا عندكم فواياج ترانزيسيون تكست. هنا سونتيمونتال أي إحساسي أو شاعري أو مجموعة من الأحاسيس. هنا كلاسيك، هنا بويسون بريزونتاسيون، كما عندنا على سبيل المثال تقديم شيء ما. عندما نريد تقديم شيء ما نقوم ب بريزونتاسيون. عندنا هنا لا ترانزيسيون أو الانتقال. هنا le plus utilisé, sympa, n'est pas le plus utilisé, mais le plus c'est la transition classique. La transition classique c'est الانتقال التقليدي أو ولكن هو انتقال احترافي أيضا كما ترون. إذا ضغطنا على هنا سنضغط الفيديو. Des obèses, je me souviens, dans une ville comme Épinal, puisque je suis vosgienne, elle était... انتقال جيد وانتقال أيضا احترافي كما نجد على البرامج في حاسوب. لا زال لدينا خيار آخر، مجموعة من الخيارات. 3D، هنا 3D هكذا أو هكذا أحسن. هذا أحسن 3D. À l'heure actuelle, il y a 400 meurtres de maladies cardiovasculaires. قد انتهينا من لترانزيسيون. إلى حلقة أخرى تابعونا ليصلكم كل جديد، وشكرا وإلى اللقاء.